الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. قال الله تبارك وتعالى في مقام آخر: وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. قال النبي صلى الله عليه وسلم: حب أبي بكر وشكره واجب على كل أمتي. وقال النبي صلى الله عليه وسلم: مروا أبا بكر فليصلي بالناس. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين. اسہے حبدار شریف دے جیکو ہوے نا شریف نال پیار او ہاتھ چا کے اگے سبحان. اسہے حبدار شریف دے صدیق دبو احسان جنا لقب فاروق اعظم ہے ہر بزم دے وچ زی شان جائے گھر دا گھر قربان کیتے او مرد دا نام عثمان جڑا نام علی کنو چڑدا ہے ساڈی سمجھ دے وچ پکا بیمان ہے کیونکہ اسلام سے مجھ کو الفت ہے ایمان کی حلاوت رکھتا ہوں ابو بکر عمر عثمان علی چاروں سے محبت رکھتا ہوں کیونکہ ہے زمانہ معترف صدیق تیری شان کا صدق کا اخلاص کا ایقان کا ایمان کا تجھ سے پھیلا نور اسلام عرب میں اور شام میں مٹ گیا نا اقتدار کا تجھ کا کفران کا انبیاء کے بعد ہے رتبہ تیرا سب سے بلند انبیاء کے بعد ہے انبیاء کے بعد ہے رتبہ تیرا سب سے بلند مقتدا ہے تو علی کا بوزر و سلمان کا امین محمد امانے
محمد وزیر محمد معین محمد قرین محمد مشیر محمد سبزدار مہر نگین محمد ابو بکر صدیق دین محمد ایک بڑا خوبصورت شعر ہے تواڈے سماعتاں نے حوالے پیا کرے نا انشاءاللہ کلے دے وچ ٹھنڈ پوسی ایک واری ہاتھ چا کے آکھو ذرا سبحان اللہ اسا حضور دا نا چمن والے ہیں نبی کو مختار کل منن والے ہیں حضور دے یارے دا ذکر آوے ساڈے اکھی ٹھر دین حضور دے اہل بیت دا ذکر آوے ساڈے دل وچ نور آوے دے ساڈی اکھ وچ سرور آوے دے یا کوئی صحابہ اور اہل بیت نال پیار ہوے دوویں ہاتھ چا کے آکھے سبحان اللہ مدنی دا یار ہے صدیق اکبر پہلا حق دار ہے صدیق اکبر مل کے پڑھیے مدنی دا سونے دا مدنی دا یار ہے صدیق اکبر پہلا حق دار ہے صدیق اکبر ایوے ناظر ذوق نال پڑھو مدنی دا یار ہے صدیق اکبر پہلا حق دار ہے صدیق اکبر واقعہ دیکھو غار سار والا جھولی سمایا سونا کملی والا کیتا دیدار ہے صدیق اکبر کیتا دیدار ہے صدیق اکبر مدنی دا یار ہے صدیق اکبر مدنی دا یار ہے صدیق اکبر پہلا حق دار ہے صدیق اکبر احباب زیوکار بڑی محبت نال چاہت نال تساں حضرات نے حضور دا ذکر سجایا منایا اور میں حاضر تھیا میرے تو پہلے میری جماعت عظیم اور مقتدر عالم دین خطیب اسلام خطیب پاکستان اور مجاہد ملت علامہ قاری محمد خبیب نقشبندی رضوی صاحب سونا واعظ و نصیحت کرنے پایا کچھ ٹھردے بیٹھے ہیں تے سارے ٹھردے بیٹھے ہیں کیونکہ اتنا جتنا بھی آئے بیٹھے ہیں سارے ٹھرانے لے آئے بیٹھے دل کرے نا اوہیں واز کرے اسا سنو بیٹھے حق دا واز ہا سچ دا واز ہا ضرورت بھی اس چیز دی ہے جو حضور دی امت کو حق نسایا ونجے حق دکھایا ونجے حق سمجھایا ونجے کیونکہ جرولے قل جا الحق و زہق الباطل حق آ ونجے والباطل کو مٹنا ہی پوندے جنہ دوستہ نے انتظام کیتا ہے احتمام کیتا ہے میں دعا کرے سا اللہ پاک محترم حاجی عبد المجید صاحب قاری محمد اشفاق صاحب قاری واجد حسین صاحب اور محترم صوفی قادر بخش صاحب دی اے محفل سجامنا توڑا بہمنا توڑا سننا میرا سنامنا اللہ پاکی کو اپنی بار گئے شرف قبولیت عطا فرماوے اے محفل توڑے میرے واسطے اللہ پاک بخشش دا ذریعہ بناوے بخشش دا سبب بناوے آمین اچھی فرموچہ قاری عبدالشکور فریدی صاحب نے بہت سونی حاضری پیش کی تھی اور میرے سجے پاس سے دے دے بیٹے خطیب الاسلام جنہ دے وسیلے دے نال معرفت نال میں این علاقے وچ آیا توڑی زیارت کرن دا موقع نصیب تھی نہ پہ قاری قرآن شیری لسان خطیب پاکستان قاری عبدالرزاق چشتی گولوی صاحب آپ جلوہ گارن اور اپنا سارا ٹائم میں کڑے دیتے ہیں فرمینے سارے مہمانوں تیسا کو رج رج کے قرآن ہی سڑاؤ نبی دے یار دی شان ہی سڑاؤ میں ہاں سننی تے کھرا سچا سننی اے مہینہ جماعت یسانی دا اخیر تے میں کوشش کرے سا نبی دے یار دی گال کرو
بولو ذرا سبحان اللہ اور میں کوشش کرے سا میری تقریر وچ اللہ دا قرآن سی سونے مدنی دا فرمان سی جنت دا سمان سی راضی رب رحمان سی تجرے سبحان اللہ علیہ سن اللہ کرے سی انہاں دی صحت ٹھیک راسی طبیعت ٹھیک راسی تے انشاءاللہ کلیجے وچ ٹھنڈ تھی سی تے ایمان تازہ تھی سی اصال سنت جماعت صدا کی دے قرآن سنت والا حضور دے سوا لکھ صحابہ عظمت والے عزت والے مقام والے شرف والے میں منبر رسول تے بیٹا سارے صحابہ کنے ہیک صحابی ایو جیئے جتنا صحابہ ہیں سارے صحابے دی صحابیت نبی سید فرمانی چا ثابتے لیکن ابو بکر صدیق دی صحابیت اللہ دے پاک قرآن چا ثابتے اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ اِس صاحب دا لفظ صحابیت دا لفظ آیا کھڑے اِن واحد جلیل القدر صحابیے جے کو اللہ صحیح قرآن جو واضح بیان فرمائے سری تے نسے کتیے اللہ فرمائے میرے محبوب دا صحابی ابو بکر صدیق سارے نی صحابیت نبی صحیح دے فرمانی جو ثابت ہے صدیق اکبر دی صحابیت اللہ دے قرآن جو ثابت ہے تے جڑا قرآن دا انکار کرے او مسلمان کہنی جڑا ابو بکر صدیق دے صحابیت دا انکار کرے او بندے دا پوتری نہیں تے مسلمان ہاں ہاں ذرا ذوق نال میری گفتگو سنائے میں ڈنڈی نہ مرے سا میں قرآن و سنت آواز کرے سا ہاتھ چاہ کیا کو سبحان اللہ تے جڑا ہی دی صحابیت دا انکار کرے او مسلمان ہی کہنی ہن غور کرے کیونکہ گستاخ ہے جڑا آقا دا گستاخ ہے جڑا آقا دا ابلیس تو نہ ان کو گھٹ سمجھی جڑا دشمن آل رسول دا ہے ایمان دے کو گھٹ سمجھی جڑا منکر پاک صحابہ دا ان کو جھنگ دے شہر دا نٹ سمجھی وہ جڑا بھوک دے اممہ عائشہ کو ان کو خاص حرام دے سٹ سمجھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جتا حضور جلوہ گارن اور حجرہ ام عائشہ پاک دے بولو ذرا سبحان اللہ میں اشارہ کر کے گفتگو کرے سا توجہ کرائے حجرے ڈوین کمرے ڈوین ایک او کمرہ ہے کتا سات تالے لگے پیان توجہ نہیں کی دی یار وغلقت الابواب وقالت حیت لک زلیخہ بی بی آدھی کھڑی ہے میرے قریبہ اللہ دا نبی بول پہ قال معاذ اللہ سنی بندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ عرض کیتے میرے اللہ میں کو بچا اللہ دے پاک نبی جناب یوسف علیہ السلام سات کمرے دے وچ اندر تالے لگے پہن وغلقت الابواب تالے لگے پہن دروازے بندن میرے اللہ کیا کر رہا اللہ فرمائے میرے پاک پیمبر تو صرف یوسف تا نہیں وے یوسف ایوہ صدیق تو صدیق بھی نہ لئی جڑا صدیق ہوئے ان کو تالے کھولن دی ضرورت نہیں ہوں دے واسطے تالے خود کھولنے دن اتھوی تالے خود کھلی ہن دروازے خود کھلی ہن جڑے والے سیدنا صدیق اکبر دا وصال تھے آپ نے عرض کی تہا پیارے عمر کو جڑے والے میرے وصال تھی منجے نبی سیدہ روزے دے ساملے رکھ ڈیوا ہے عرض کریں سونا تو دا یار غار حاضرے تے اجازت مل منجے دا ٹھیک بگرنا جنت البقیت مدفون کر چھوڑا ہے ساملے رکھا گیا عرض کیتا گیا آزئی ادخل الحبیب الالحبیب یار کو یار دا انتظار دیر نہ کرو اتھائی تالے آپ کھولے ہم سی اتھائی تالے اللہ سی فرمائے میرا پیمبر اتھا سمنا نہیں توجہ کرائے وغلقت الابواب وقالت حیت لک سورہ سن دے میں پڑھ سا سورے وغلقت الابواب وقالت حیت لک اللہ فرمائے ایک کمرہ میں کو پسند کہنی اے یوسف سمنا تے دور دی گالے اتھا رکنا ہی نہیں جیندہ حجرہ پسند نہ آوے اتھا یوسف جیسا جلیل قدر پیمبر فرمائے میرا پیمبر اتھا رکنا ہی نہیں جیڑی اما عائشہ دا حجرہ رب کو پسند آوے اللہ فرماوے میرا محبوبہ قیامت تک اتھا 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 ات
آمین آمین اللہ کرے تو کوئی کچھ نصیب دو رات ہیں دو ذات ہیں ایک رات ہجرت علی بھائی راتی معراج علی ہجرت علی راتی قرآن اچھے معراج علی راتی قرآن اچھے انہا ذکری قرآن اچھے ہندہ ذکری قرآن اچھے اتھویں حضور دا کوئی ساتھی بنے اتھویں کوئی حضور دا ساتھی بنے کہ حضور کو گھنڈا نہیں وہ رک کیا کھڑے وہ جے کوئی حضور گھن گئے آج تک بھی حضور دے نال نہ لگا او بھی لا رہے بے اے بھی لا رہے بے او بھی پہ اے بے اے بھی پہ اے بے او نورین دا سردار اے اے حضور دی امت دا سردار اے ان کو کوئی فرشتہ کانڈ نہیں کریں دا ان کو کوئی مسلمان ہی کانڈ نہیں کریں دا اے بولو دا سیار کاری صاحب چشتی صاحب زکام بھی ہے کھانسی بھی ہے لیکن نام میں کوئی زکام دا پتہ لگ دا پہ نہ کھانسی دا پتہ لگ دا پہ او بے نبی دے یار دا سکر مجھے تھی کہ سنو وجہ سب کچھ حضور دے نام تے قربان کی تے حضور فرمے دس تیری پسند کیا ہے اکے ترائے چیزہ میں کوئی پسند دن پڑھا جا ترائے چیزہ میں کوئی پسند دن حضور فرمے کیڑیاں کیڑیاں النظر الى وجہ رسول اللہ و انفاق مالی على رسول اللہ و ان یکون نبنتی تحت رسول اللہ انہا ترجمہ سنا ماں چاہاں کیا بات ہے میرے نبی کریم نے پوچھا ہے صدیق تے کو پسند کیا ہے سونا ترے چیزہ میں کو بڑیاں پیاریاں لگ گیا ترے چیزہ میں کو بڑیاں پسند ہیں کیڑیاں کیڑیاں النظر الى وجہ رسول اللہ و انفاق مالی على رسول اللہ و ان یکون ابنتی تحت رسول اللہ سونا اکھ ہووے میری چہرہ ہووے تیرا مال ہووے میرا ہاتھ ہووے تیرا مال ہووے میرا خرچہ ہووے تیرا بیٹی ہووے میری بیوی ہووے تیری گھر ہووے میرا برات ہووے تیری سونا گھر ہووے میرا برات ہووے تیری کندھا ہووے میرا سواری ہووے تیری جھولی ہووے میری نیندر ہووے تیری میرے نبی نے فرمایا میرا صدیق جتے کو میرے نال اتنا محبت وفات پیارے میں اللہ دا پاک نبی انعام پیا دینا ایڑی ہووے تیری لب ہووے میری ایڑی ہووے تیری لب ہووے میری مسلح ہووے میرا امامت ہووے تیری ممبر ہووے میرا خطابت ہووے تیری روزہ ہووے میرا نال مزار ہووے تیرا